همسري مئگزين ۾ شايع ٿيندڙ مواد کي حاصل ڪرڻ لاء جيڪر اوهان اسان جي يوٽيوب چينل همسري سنڌ کي سبسڪرائيب ناهي ڪيو ته هينئر ئي سبسڪرائيب ڪريو، شيئر ڪريو ۽ ها بيل آئيڪن تي ڪلڪ ڪرڻ هرگز نه وساريندا ته جيئن اسان جو ايندڙ مواد سڀني کان پهرين اوهان تائين پهچي. سي نظم عرض آهي سنڌ ڄائي. سنڌ ڄائي ڏسو پرڪشش ڪامڻي، سونهن سر جي سندس ٻهڪندڙ ٻانڌڻي. سنڌ ڄائي ڏسو پرڪشش ڪامڻي، سونهن سر جي سندس ٻهڪندڙ ٻانڌڻي. ڄام شوري کان وڌ شور جنهن جو هتي، مور من جو مٿس گهور جنهن تان ڪجي. ڄام شوري کان وڌ شور جنهن جو هتي، مور من جو مٿس گهور جنهن تان ڪجي. سادڙي هوء صفا ڀورڙي با وفا، ٿي ٻکي روح کي هر هن جي هر هڪ ادا. هن جي مرڪن سان مهراڻ مرڪيو پوي، هن جي ڇيرن سان ڇولي به ڇرڪيو پوي. هن جي مرڪڻ سان مهراڻ مرڪيو پوي، هن جي ڇيرن سان ڇولي به ڇرڪيو پوي. هوء جڏهن ور وارن جو کوليو ڇڏي، منهنجا واهڻ ٿي خوشبوء سان واسيو ڇڏي. هن جي ڳوري ڳچي جون ته ڳالهيون پري. هن جي ڳوري ڳچي جون ته ڳالهيون پري، ڪو هتي پيو ڪري، ڪو ڪٿي پيو ڪري. هن جي لهجي ۾ لارون ڪي ماکي سنديون، هن جي شبدن ۾ شامل شڪر ڄڻ هجي. هو ته ٻاڙو ڪو ٻولڻ سکي ڪونه آ. هوء ته ٻاڙو ڪو ٻولڻ سکي ڪونه آ، هن ته مهندي هٿن تي مکي ڪونه آ، هوء ڪنوار آ کڻي خواب نيڻن اندر، پئي ٿي سنڌو ڪنارن تان پاڻي ڀري، ڪڇ جنهن جي ته گاگهر ڪري ناز ٿي. ڪڇ جنهن جي ته گاگهر ڪري ناز ٿي، ڪوري گاگهر سان دل جا سلي راز ٿي، جنهن جو سينو ستارن سان جھڙا ٿيل، جنهن جي سر جو دلو ڀي گهڻو دادلو، سو ئي ساڳي حسن هوبهو حوصلو، ڄڻ ته ساڳي اها سهڻي ۽ ساڳي دلو، پر سڀ وحشي زماني مواقف نه آ. پر سڀ وحشي زماني مان واقف نه آ، هن کي دوکي دغا جي خبر ڪو نه آ، ڪي وڏيرو ٿو وحشي نظر سان تڪي، هو ته تن جي نگاهن کان واقف نه آ، هو ته تن جي هلائن کان واقف نه آ، هو هتي جي خدائن کان واقف نه آ. ڪيئن بدي جي بٺي ۾ ٿيون ٻاريون وڃن. ڪيئن بدي جي بٺي ۾ ٿيون ٻاريون وڃن، ڪيئن ٿيون ڪاريون ڪري روز ماريون وڃن، قرض ڪيئن ٿا وڏيرا اڳاڙيو وٺن، ڪيئن نوٽن جي عيوض ٿيون ناريون وڃن. ۽ ڪيئن ٿو آدم لتاڙي حوا کي هتي، ڪيئن حويلين ۾ چيخون ٿيون چيڀاٽجن، هو ته پوڙهن جي پرڻن کي ڄاڻي نه ٿي. هو ته پوڙهن جي پرڻن کي ڄاڻي نه ٿي، هو ته ريتن ۽ رسمن کي ڄاڻي نه ٿي، خون عيوض کٿيري وئي ڪونه آ، هن اڃا سڱ چٽي ڪا ڀري ڪونه آ، تنهن سکي ريت سائين ٿو سوچي ٿڪان. تنهن سکي ريت سائين ٿو سوچي ٿڪان، چيٽ چانڊوڪين ۾ ٿو جاڳي پوان، پوء سوچن جي سئنچن ۾ شاعر جيان، هي تصور تراشي ٿو روئي پوان، ريشمي روح واري ات ناري اسان، ڪٿ نه رسمن جا ڍينگر هي وچڙي پون، ۽ اسان جا نه ڪٿ گيت اجڙي وڃن، ۽ اسان جا نه ڪٿ گيت اجڙي وڃن، ۽ اسان جا نه سنگيت اجڙي وڃن. مهرباني.